بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش شنگ و تالان انت برمش۔ برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات، وش و وشدل و وژنام بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائما شات و گل و گنگلان بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گرٹی مگندات ئے، گل و شادہانی جمبر تا دیر شمئے سرا ساہیل و ساچان بات انت۔ آمین ثم آمین۔ مروچی جنوری ءِ ماہ ءِ 23 تاریخ، 2024 ءِ سال انت و روچ مروچی سے شنبے ئیگ انت و رجب المرجب 1445 ہجری ءِ 11 تاریخ انت۔ 11 رجب 1445 ہجری۔ مڑداراں، اے بوتاں مئے مروچیگیں تاریخ و اسلامی تاریخ و روچ کہ ما شمارا گوشتنگوں و ہمے دابا ما دیمترا ہم گوں شما گپ و تران کنیں، گپ و باوست کنیں۔ ما بگوشاں کہ مئے پروگرام ءِ پروڈیوسر جلیل احمد بلوچ ایں و گوانکی موجانی سرا مئے توار ءِ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت مروچیگیں مئے پینل آپریٹر، تکنیکی کمکار، دیم پہ دیم نندوک شیشگ ءَ ہما دیم خالد سہیل بلوچ۔ گوں ما شما دو وڑا جڑت کت کنے۔ یک وڑے ایش ایں کہ 08524117779 ءِ سرا و دومی نمبر 03172446760 ءِ سرا شما وتی موبائلی کلوہاں دیم دات کت کنے و شما من اے ہم گوشت کت کنے کہ منی توار چون پیداگیں، شمئے کرا کجام وڑا پیداگیں۔ و ما انو اے ساعت و دمانا ایف ایم بینڈ 90.30 ءِ سرا، آئی ءِ ہواری ءَ میڈیم ویو 1584 کلو ہرٹز ءِ سرا گوں شما تران کنگ ءَ ایں۔ و اے پروگرام ءِ پروڈیوسر جلیل احمد بلوچ ایں و مئے گوما تکنیکی کمکار خالد سہیل بلوچ ایں، نگران انجینئر نصرت اللہ انت، سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مڑداراں، گوشنت کہ پہم، سمجھداری، اے درستینانی توکا نہ بیتیں۔ اے سک باز کم مردم ءِ توکا بیتیں کہ بازیں مردم ہستاں چاگرد ءِ توکا زند کہ گوازینگا ہاں، گڑا آ دور اندیش نہ آں، بلکنا دور اندیشیں مردم مئے چاگرد ءِ توکا سک کم گندگ ءَ کیت ایں۔ و ما یک میسجے ساعت و دمان اتکا، گوشگا ایں کہ ریڈیو زپ ءَ پدا بند ایں۔ جی، زیک و تام بند ایں، برل مسئلہ ہست ایں۔ نو مسئلہ چے انت، آئی ءَ ما سرپد نہ ایں، چیا کہ مارا مئے ٹیم ءَ، مئے ٹیم ءِ سروکی ءَ کہ ابرار بلوچ کنگ ءَ انت، آئی ءَ مارا نہ گوشتگ و نہ داتگ کہ چی وجہ ایں، بجلی شتا یا کہ ٹرانسمیٹر ءِ مسئلہ اے یا کہ وولٹیجانی مسئلہ اے، اے ڈولیں حالاں ما ہمے سرپد نہ ایں۔ ما بس ہمینچو سرپد ایں کہ مئے کرا مئے ہما کہ ایس ٹی ایل ما گوشن کہ ما وتی آواز ءَ دئیں، ہائی پاور ٹرانسمیٹر کہ مئے اودا انسٹال ایں ہمودا، او اے مئے کرا چالو انت۔ مارا گوشداروکانی گوشگ ءِ ردا کہ بزاں بند انت، آواز نیاہگا انت۔ ہمے وجہ، ہمے سبب انت، بلے ما اے گپاں چہ تو ہچ اشکت نہ کو۔ ما پر ترا حال دئیں، میسج کنیں گوشیں گوں کہ ہمے مسئلہ انت، ہمے جیڑہ انت۔ نوں ما کائیں چندے دانکانی نیمگا کہ چو دیوان ءِ بندات ءَ ما کننے، بلے اے ساعت و دمانا شما مارا سے جاگہ دلگوش ئے، یوٹیوب چینل ءَ ہم، او میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ہم، او ایف ایم بینڈ 90.30 ءِ سرا۔ یکیں توار، یکیں پروگرام، یکیں آواز، سے جاگہ شمئے گوشانی ندریں و شمارا کلانا ما وتی دیوان ءِ توکا وش آتک گوشیں و ما وتی یوٹیوب چینل ءِ گوشداروکاں گوں دزبندی ہمے کنیں کہ چینل ءَ گیشاں چہ گیش سبسکرائب بکنے، آئی ءَ را بچارے و آئی ءَ دیمترا ہم شنگ و تالان بکنے۔ وتی کمنٹس ءَ ہم شما دات کت کنے کہ شمئے کمنٹس، شمئے میسج، شمئے کلوہ ہم ہوار کنگ بنتیں۔ یا ہمے نمبر ءِ سرا شما مارا واٹس اپ اش کنے یا کہ شما مارا دیمش دیئے، ہم وانگ بنت و یا کہ یوٹیوب ءِ کمنٹس باکس ءِ توکا چہ ایری کنے، اودا چی ہم وانگ بنت۔ بلے ہما مردم کہ منا ادا کمنٹس کنگا ہاں تو پدا یوٹیوب ءَ کمنٹس کناں، آہاں نہ، بلے ہما مردم کہ یوٹیوب ءَ تہنا کمنٹس کناں و دوری مردم آں، آہانی کمنٹس، آہانی میسج، آہانی کلوہ، آہانی پیغام ہم دیوان ءَ جاگہ دیگ بنت۔ برے برے ہیال یک باں۔ گوشنت کہ گورنر نجم الدین ایوب ءِ، گورنر نجم الدین ایوب ءِ عمر برز روان ات، بلے آروس نہ کنگا ات۔ یک روچے آئی ءِ مستریں برات اسد الدین شیر کوہ گوں آئی ءَ گوشت کہ منی برات، تو سور پرچا نہ کن ئے؟ گڑا نجم الدین ءَ پسو دات، من وتی لائق ءِ جنک ءَ نہ گنداں۔ آئی ءِ پسو ءَ رند برات ءَ درائینت، من یک جاگہے تئی سانگبندی ءَ بکناں۔ نجم الدین ءَ جست کت، کجا؟ گڑا ملک شاہ بن سلطان محمد بن ملک شاہ سلجوکی و آئی ءِ جنک ءَ گوں یا کہ ملک ءِ وزیر ءِ جنک ءَ گوں۔ آئی ءِ برات اسد الدین ءَ گوشت کہ اے ہبرانی اشکنگ ءَ رند نجم الدین ءَ درائینت، اے منی لائق نہ انت۔ گڑا اسد الدین وتی ہما برات ءِ ہبر ءِ اشکنگ ءَ رند حیران و ہجکہ بوت، ہبکہ بوت و گوشتے، گڑا آ چونین انت کہ تئی لائق بہ بنت؟ نجم الدین ءَ گوشت کہ منا یک انچیں جنینے لوٹیت کہ منی دست ءَ بگریت و منا بہشت ءَ ببارت و چہ آئی ءَ منا انچیں چکے اولادے ببیت کہ آئی ءِ جوانی ءَ گوں آئی ءَ تربیت بدنت و آ بہترینیں شہسوار و زہمجنے ببیت و مسلمانانی اولی قبلہ ءَ پدا پچ بگریت۔ گڑا اسد الدین ءَ آئی ءِ ہبر دوست نہ بوتنت و درائینت ئے، چشیں جنک ترا کجا رسیت؟ نجم الدین ءَ پسو دات، گوشت ئے کہ مردم ءِ نیت ہردیں کہ ساپ بہ بیت، گڑا اللہ آئی ءِ نصیب ءَ ہما وڑا آئی ءِ لوٹ ءِ پدا نصیب ءَ کنت۔ و چہ آئی ءِ ہبراں اسد الدین پہ بہمانگی آئی ءَ روک روک ءَ چارگ ءَ لگت و ہاموش بوت۔ یک روچے نجم الدین مسیت ءَ اے جاگہے ءَ نشتگ ات، یک کنڈے ءَ نشتگ ات، گپ و دیوان کنگا ات اور کمے دیمترا جنینانی واستا پردہ لونجان اتنت و اناگتا چہ ہمے پردہ ءِ پشتا یک جنکے، گپ سرپد بوگیں کہ پیشے زمانگاں بزاں عدالت یا کہ جنینانی مسئلہ مسیتاں حجرہ بوتگ انت و ہمودا پردہ ءِ انتظام بوتا، گڑا آہاں گوں وتی ہما میر و معتبر و ملا و عالم و زانتکاراں چہ وتی مسئلہ دیما آورتگ و ایر کتگ، آہانی مسئلہ بوتا۔ گڑا پردہ ءِ پشتا یک جنکے ءَ توار جت، شے، او شے! جنک ءَ گوں ہبر حال کنگا ات و ہمے شے گڑا پاد اتک و چہ نجم الدین ءَ پہلی یے لوٹت و پردہ ءِ نزیکترا شت و بوت۔ گڑا جنک ءَ گوں ہبر ءَ لگت۔ گڑا نجم الدین ءَ وتی دلگوش گوں ہمایانی نیمگ ءَ کت کہ باریں اے چونیں و چے وڑیں گپ جنگا انت۔ گڑا شیہا گوں جنک ءَ درائینت، تو آ بچک ءَ گوں پرچا آروس نہ کت کہ من پہ تو آ سانگبندی ءَ دیم داتگ ات؟ جنک ءَ درائینت، واجہ، مئے قاضی و مفتی آ بچک ءَ سکیں شررنگے ات و بلکنا اگدہ دار و مالدارے ات و منی لائق نہ ات۔ گڑا شیہا پہ بہمانگی گوشت کہ چے؟ تو چے گوشت؟ تو گوشت کہ بچک تئی لائق نہ انت، گڑا تو چے لوٹ ئے؟ جنک ءَ درائینت، واجہ، من یک انچیں واجکارے لوٹاں کہ منی آ دستا بگریت و منا بہشت ءَ ببارت و منا چہ آئی ءَ انچیں اولادے ببیت کہ آ شہسوار و زہمجنے ببیت و مسلمانانی قبلہ ءِ اولی، بلکنا قبلہ ءِ اولا پدا پچ بگریت و بیاریت۔ مئے مسلماناں بداں۔ نجم الدین حیران و ہجکہ بوت، پکرے کت کہ اے جنک ہما سساہ کنگا انت کہ من کنگا آں۔ نجم الدین کہ وزیر و گزیرانی ہما سانگ بندیا، بلکنا پچنڈتگ ات، گڑا جنک ءِ روگ ءَ رند گوں شیہا گوشتے کہ واجہیں شے، منی سانگبندی ءَ گوں اے جنک ءَ کنائین۔ من لوٹاں گوں اے جنک ءَ نکاح بکناں۔ اور شے ءَ درائینت، اے جنک مئے ہند ءِ، مئے میتگ ءِ، مئے دمگ ءِ پکیر تریں، نیزگار تریں مردم ءِ چک انت۔ گوں ایشی ءَ نکاح کنئے؟ نجم الدین ءَ گوشت، منی گوں اے جنک ءِ ہیال یک انت و پمیشکا من گوں ہمے جنک ءَ نکاح کنگ لوٹاں۔ نجم الدین ءَ ملک ءِ ہما پکیر تریں و پہریزگار و باپردہیں و تقواداریں جنکا گوں آروس کت۔ چہ ہمیشیا اسلام شہسوار و زہمجن و سرمچار و مڑاہدار و تقواداریں جرنیلیں بچ سلطان صلاح الدین ایوبی ودی بوت کہ آئیا مسلمانانی قبلہ اول پدا پچ گپتگ ات و مسلمانانا دوار داتگ ات۔ مڑاہداراں، اے ڈول بی کہ ہیال یک بہ باں، گڑا ہما ڈولیں قصہ جوڑ بنت۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ ہواری ءَ ایف ایم بینڈ 90.30 ءِ سرا و یوٹیوب چینل ءَ ما گوں شما تران کنگ ءَ ایں ساعت و دمانا۔ مڑاہداراں، پہ دیوان ءَ بہر زورگ ءِ ہاترا شما مئے گوما دو وڑاں جڑت کت کن ئے، سپر بلکہ سے وڑاں۔ یوٹیوب ءَ کلوہ ہم دیم دات کت کن ئے ہمودا چہ، یا کہ مارا ہمے نمبرانی سرا واٹس اپ ہم شما کت کن ئے یا مارا ٹیلیفون کت کن ئے۔ 0852411779 ءِ سرا شما ہم گوں ما ہمراہداری کت کن ئے۔ زند، ساحر لدھیانوی گوشی کہ نوک نوکیں رنجاں دلارا بکشائیت۔ زند نوک نوکیں رنجاں دلارا بکشائیت و زندمان ہمک شادہانی دژمن انت۔ مرگ کلاں گون کنت پاداری۔ مرگ کلاں گون کنت پاداری و زندمان، زندمان دژمن انت۔ بلے مرگ، چہ مرگا دگہ چیزے برسیت کہ مرسیت، چہ زندا جانا رکیت۔ بچکند بہتا بیت کہ مبیت، بلے ارسانی شیپ گرگ کٹیت۔ علم و زانش پہ انسانا گرانبہاتریں چیزے و مارا باید انت کہ ما پہ وتی بلوچی زبان ءِ دیمروی ءِ ہاترا علم و زانش ءَ گیشتر جہد بکنیں۔ وہدے کہ مئے کرا یا مئے گورا علم و زانش اتک، گڑا ما آئی ءَ گیشتر کارمرز بکنیں۔ بزاں وتی راج ءَ بوانینیں و چہ تہاری ءَ در بکنیں، پرچا کہ ہرچ راجے چہ علم و زانگ ءَ زبہر بہ بیت، آئی ءِ پکر و آئی ءِ جند دگرے غلام بیت۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، شمئے ٹیلیفون منا پکار ہمے نمبرانی سرا کہ گوشتگ ات من، 0852411779 ءِ سرا کہ شما گوں ما ہمراہ داری کت کنے۔ او ما بچاراں کہ اے زندگی یک سفرے و ہر کس وتی سفر ءِ مختلفیں جاگہاں چہ، وڑ وڑیں جاگہاں چہ وتی سفر بنگیج کتا۔ او یک لیبی سفرے، او یک سیاسی سفرے، او یک عمری سفرے، یک دینی سفرے، بلے اے دراہیں سفر وتی وہدا وتی منزل ءَ سر بنت المی ءَ۔ بلے ہما ڈولیں سفر تو بجاں کہ تئی دیما ہڑانگ کیتیں، تو پریشان مبو، ہڑانگ ءَ را دور کنگ ءِ جہد ءَ بکن و ہڑاند ءَ را، آئی ءَ را حل کنگ ءِ کوشش بکن و آئی ءَ چہ سیٹ بکن دانکہ تو وتی منزل ءَ سر بہ بئے۔ بہرحال، اے دنیا مشینی دنیا ءَ جوڑ بوتا کہ اے دنیا ءِ توکا کہ چین ءَ یک انچیں روبوٹے ہڈ کتا کہ روبوٹ ہوشمندیں انسانے ءَ گوں علم ءَ ہڈ کتگی۔ آئی ءَ را ہرچی جست کنت آ ہما ڈولیں پسو دنت۔ نوں ادا چہ زانگ بیت کہ دیمروی کنان مشینی دنیا، مشینی دنیا کہ جوڑ بوتا، مشینی دور کہ جوڑ بوتا، گڑا نوں ادا ہر چیز پاسیبل ہے، ہر چیز ممکن ہے۔ بہرحال، دائما وتی کش و کر ءِ مردماں بزور ءُ بروئے۔ چوش مہ بیت کہ آ پشت بہ کپاں۔ آ کہ پشت کپاں گڑا یقین بزانت کہ قیامت ءِ روچا اللہ تبارک و تعالی ایشانی جستا منا و ترا کنت۔ و ہر آفتے بیت یا ہر وشی بیت، وتی کشے ہمساہگ و ہمراہ را سوگا بکن۔ آئی را حال بدے کہ تو نیاہے بلے نود بند انت پدا دیدگانی تہا۔ ارس شنزان بنت، لال و مرواردیں جست بنت گرمیں پاہار و لہڑیں دل ءَ۔ آس لگیت گوشے بند بندا منی۔ بہرحال، نوں تو نیاہے بلے من ترا حال دیاں۔ حال دیگ لازمی ایں۔ اگاں وشی بہ بی یا ہیراتی بہ بی، سکناتی بہ بی یا تباہی و نقصانے بہ بی یا سیلابے و دگہ جنگے بہ بیت، وتی کشے ہمساہگا وتی ہمراہی ءَ بہ بر گوں۔ بلے باز تپرکہ ءِ گپیں، باز دل پہ دردیں گپے کہ ما دائما وتی ہمساہگا را دز لیکیں، آئی ءَ را حال نہ دییں، آئی ءِ حال پرسی ءَ نہ کنیں۔ اگاں آ بیت منی وتی درا بٹکی پہ یا بے وہدیں وہدے ءَ یا شپے ساہتے ءَ کہ تو آ ٹیما وپتگ ئے آرام ئے، یا ترا گوانک بکن، ٹیلیفون بکن یا کہ تئی درا بٹکی، گڑا تو چون کنے؟ تو آئی سرا کپگ بنگیج کنے، تو آئی سرا حسد ورے، تو آئی کارا ہم نیائے، تو وترا ہنچو چپاں مور کنے کہ تو گوشے کہ تو ہچ چیزا سرپد نہ ئے۔ بلے یقین بزاں کہ اگاں اے کارا کہ تو بکنے، اے کارے واسطہ، اے مدد واسطہ، اے تئی لوگا کہ اتکا، گڑا یقین بزاں اللہ، اے اللہ ترا چکاس گرگا ایں۔ رب ذوالجلال ترا چکاس گپتیں کہ تو مرچی اے ساہتا، اے وہدا تو آئی ءَ چنچو مدد و کمک ءَ کنے۔ اے ڈول انسان منا وترا جوڑ بوگی، اے ڈولیں انسانیت گری سکیں شریں چیزے۔ بلکنا اے نہ کہ من گوں مذہب ءَ بندوک آں، بلے منی توکا انسانیت ءِ جند نیست۔ ما حج ءِ سرا حج کنگا آں، بلے کسے ءَ را نانے نہ دیں۔ یکے کیت منی کرا، منی ناما گیپت و من گوشاں من ادا نیاں، پرچا کہ اے منا چہ زر و کلدارے لوٹی۔ بلکنا اللہ تبارک و تعالی کرا اے گار نیاں و ایشانی پراہ و شاہگانی گیشتر بوان بی و ترا گیشتر زر و مال و دولت اللہ گوشی من دیاں، بلے صدق و دل ترا یک مردمے تو مدد و کمکا بکنے، یا کہ تو یکے را گولی ءِ دارو ءِ درمانا بدیے، یا کہ تو آہانی چکانی لاپ ءِ والینگ ءِ ذریعہ جوڑ ببے، یا کہ تو آئی ءِ آ گرانی ءِ ساہت جوڑ ببے، بلے نیست چشیں کسے کہ پہ صدق و دل اے چیزاں کنت۔ بلے برے برے اللہ تبارک و تعالی ترا اے چیزاں چہ گیپت و ترا چکاسیت و ترا ایشاں چہ گیشتر ہم دانت۔ اے برحال آزمودیں کارے و اے کارا بکنے گڑا شما گندے۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگا ایں۔ کلپورگ و زہریں درہند کسی دل ءِ درمان نہ انت۔ کلپورگ یا زہریں درہند دلی درمانے نہ بیت و غمانی آسان کنوک ہما انت کہ تو پہ آئی ءَ زر ات۔ بلے گوشنت کہ کم سر درے ہمراہ مبو، نوک کیسگے واما مکن، دز برادریں زنگی مدار۔ بزاں آ مردم کہ سبک و نابودیں یا ہمراہداری ءِ لائق نہ انت، آئی ءِ ہمراہ مبو۔ ترا آ دروہیت نیم راہ ءَ۔ نوک کیسگیں مردم ءِ وام و بدل ءَ مکن کہ ترا دل سیاہ کنت پہ سنگتی و دز برادری ءَ کمزاد و کم زنگی ءِ ہما آ بھی شر نہ انت۔ مردر بلوچی بتل ءَ کہ آہانی گوشگ ءِ مقصد ہما حالات و واقعاتاں ظاہر و پدر کننت، بلے انچو گمان بیت کہ مرچی منی توار شمارا سر نہ بوگا انت۔ کجام بھی صورتے شما انوں اے ساعت و دماناں قاصر ءَ منا دلگوش نہ ئے، بلے یک کلوہے کہ منی دیما ایر انت، مارا یات کنگا انت، گوشی کہ من سمیرا کلانچی و سلام منی شوقیں براتک قدیر، چون ئے تو؟ مدام شاد بات ئے، است بات ئے برات۔ من تئی پروگرام ءَ دلگوش نہ اوں، بلے میسج کنگا اوں۔ مئے نیمگا ریڈیو ءِ آواز پیداک نہ انت۔ سلام پہ مچ گوشداروکاں، لوٹ کتا گلاب جمعہ ءِ توارا، منی لالا، منی لالا، منی ساہ ءِ بدل۔ ندر پہ کسانکیں مہروان قدیر اینڈ درستیں لالایانی ناما۔ دائم است بات ئے، مہرانی ساہگا بات ئے۔ جی، شما ہم مہرانی سارتیں ساہگا بات ئے۔ بانک بانی گوشگا ایں کہ ریڈیو زی پا پدا بند ایں۔ حالاں بدے کہ چون بوت شمئے ریڈیو ءَ را۔ برحال بوت کن کہ چمے لگتگی، نظرے لگتگی، برحال مارا ہوں افسوس بیتیں ہمے ہبرے کہ ریڈیو ءِ توار باید بیتیں شمئے گورا کہ نیتیں، گڑا ما چے کت کنیں۔ برحال مئے واہش ہمیشیں، مئے لوٹ ہمیشیں، بلے گوشی بوتگیں کارے کس نہ کنت جاکا، ہنچو کہ روگن رتکگاں ہاکا، نوں روگن کہ رچاں ہاکا، نوں برحال ایشی واسطہ مارا کوکار کنگی نہ۔ برحال مئے جہد برجاہاں، مئے ٹیم ءِ جہد برجاہاں کہ وڑے نہ وڑے ءَ شمارا وتی آواز ءَ، شمارا وتی پروگرام ءَ، شمارا وتی مراگشاں بہشکنائینی۔ عبدالرشید ڈنڈاری تئی لک ہزار وار منت وار، غالباً 569 نمبر تئی انت، تو بلے تئی ٹیلیفون کٹ بوت و سست جتا بوت۔ و شما ہم مارا گوانک کت کنے، شما ہم دیوان ءَ بہر زرت کت کنے۔ 0852411779 ءِ سرا چیک آؤٹ کنے ٹیلیفون ءَ۔ ٹیلیفون ہم بالکل شر ایں، بلے ٹیلیفون کہ شمئے نیاہگا انت، من نزاناں سبب چے ایں، وجہ چے ایں، مئے توار شمارا سر بوگا نہ ایں، یا کہ شمئے دلچسپی کم ترتا، یا کہ شما سیر کتا چما چے، یا کہ شما بیزاری ئے، یا کہ شما سوت لوٹے، گڑا پدا رو یک سوتے ءِ نیمگا چہ پیسر ٹیلیفون اتکا۔ جی۔ السلام علیکم۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ عبدالرشید ڈنڈاری۔ سلامت بات ئے قدیر جان تو۔ جی، جی، ما زان کہ تئی نمبر ہمے وڑیں نمبر یا، بلے منی کرا سیو نہ بوتا۔ ما چو من محسوس بو کہ زیکیں روچا تو منا ٹیلیفون کتگا۔ پی ٹی سی ایل نمبر سر، قدیر صاحب، پی ٹی سی ایل نمبر ہم رنگ ءَ چست کنگا نہ، رنگ روگا ہے باقاعدہ، بلے چست کنگ بوگا نہ۔ اچھا، رنگ نیاہگا ہے۔ صاف نہ منی کرا۔ ہاں، رنگ نیاہگا ہے، گڑا غالباً رنگی بندیں زانا، یکے بند کتا۔ با گڑا بوت کن کہ رنگ بندیں۔ جی، ٹیلیفون ہے۔ جی۔ بارے ما وت ہم ٹرائی کنن کہ رنگ روگا انت تو چون چے وڑ 0852411779 کہ اے مئے پی ٹی سی ایل نمبر انت۔ من ٹرائی کنگا، چیک آؤٹ کنیں بارے چون انت، چون نہ انت کہ رنگ روگا انت یا کہ روگا نہ انت۔ و رنگ کیت انت گڑا آواز کنت یا کہ نہ کنت انت۔ و شمئے رنگ روگا انت، شما ہم ہمے گپا جنگا ئے۔ زی ہم منا ہمے گپ، جی، رنگ بند بوتا، رنگ بند بوتا، نوں رنگ کہ استیں آئی ءَ آن بوت۔ من رنگ کت، نوں مقصد چی کہ شما بھی رنگ کت کنے۔ جی، دیکھیے بلکہ خالد، السلام علیکم۔ تو رنگا ئے، ماشتا من رنگا ہوں۔ ہاں، ہاں، ہاں۔ نہ، من بھی رنگ کا ٹوٹے جتے پر رنگ آت، بلے ایشی بٹن یکیا دز نہ اوشتیا، شیطانی کتا گو بٹن بند کتا، پمشکا من رنگ آواز اش نہ کتا۔ جی، من زی بھی جتا چو رنگ روگا ہے، کس نہ کا مرچی پدا میں وڑا۔ نہ، نہ، نوں تقریباً شکایت دور اتکا۔ اصل ءَ مارا چیک کنگ لوٹاں، بلے باز انچیں مئے کمپیئرز کاہاں، اناؤنسرز کاہاں کہ آپ دز نہ اوشتی کنن تو ایشی ادا کار دارن تو آئی آودا کار دارن۔ بوت کت کن کہ آئی آ پروگرام بوتا، آئی پروگرام کہ استیں فون ان پروگرام نہ بوتا، ہمیں ساعت و دمانا رنگے اتکا، رنگ اتکا، گڑا آئی مجبوراً بند کتا رنگارا کہ منا ڈسٹرب مکنت، اے ڈول ہم بوت کت کن۔ بوت کن سر، اے وڑیں مسئلہ باں۔ جی، جی۔ ہما خیالیں مردمانی بارہ ہما گپ جنگا ایں کہ آ پہم و زانت و سکین داروکیں مردم باں۔ انچو کہ مئے قصہ ءَ آورتگ، آ قصہ ءِ توکا آ کہ استیں ایوب صلاح الدین کہ پیداک بیتیں، صلاح الدین ایوبی کہ پیداک بیتیں، آ مسلمانانی سپاہ سالارے جوڑ بیت و سپاہ سالارے جوڑ بیت و آ کہ استیں قبلہ اول آرا پچ گیپت و پدا مسلمانانی واسطہ حوالہ ءَ کن۔ اے قدیر جان، چونکہ تو ہستے وتی پروگرام ءَ بندات کہ کنے، آئی ءَ اے درے دانک و یا اے وڑ تو سبق پہ ما کارے، اے یک ہستیں باز زبردستیں چیزے تو بندات کتا، اشی ءَ چہ بازیں مارا ہستیں سبق رسی، تو ما چہ تو چہ باز ہستیں دربریں۔ جی۔ باز دربرتا ہم۔ لک ہزار وار منت وار۔ ریڈیو ءِ گوشدارگ ءِ مستریں سبب ہمیش انت کہ ما چیزے نہ چیزے بہ سکیں چہ شما چہ۔ جی۔ ما ہچ نہ زانیں، چہ شما چہ سک باز سکتا، چہ تو چہ باز ما تو یعنی سمجھ یک استادی ءِ۔ لک ہزار وار منت وار۔ استادی ءِ مئے واسطہ خاص کر۔ جی۔ تئی پروگرام کہ بیتی ما ہستیں ہر وڑ کہ بباں، ما ہمے گوشاں کہ ما قاضی صاحب پروگرام ءَ مس مکنیں، گوش بداریں، بلے باز افسوس منا بی کہ لہتیں وقت بوتا و منی ریڈیو خراب بوتا، من تئی پروگرام گوش داشت نہ کتا۔ جی، جی، بہرحال آ اے بیتیں۔ او بہرحال اے شمئے لک ہزار وار منت واراں کہ شما دوست دارے، گوں ساڑاہی لبزاں کائے مئے دیوان ءَ بہر زورے۔ نوں ما ہمے بارہ ءَ مرچی گپ جنگا ایں کہ عبدالرشید ڈنڈاری کہ بچا یکیں، بزاں ہمے ہیال کہ تئی بہ بی، ہمے ہیال کہ منی بہ بی، گڑا سوبینی کئی بیتیں؟ سوبینی ہما سوچے بیتیں، ہما شریں تعمیراتی سوچے بیتیں۔ چونکہ گورنر نجم الدین ءَ و آئی ءِ برات ءَ آئی ءَ را جست کت کہ تو پرچہ سانگ نہ کنے، سور نہ کنے؟ آئی ءَ گوشت کہ منی دروریں جنک انگت ءَ من نہ دیتا، بلے پدا رندا گڑا آئی ءَ سور کت ہما نیزگاریں، ہما سکیں غریبیں کہ اے یک بلاہیں سیریں یک مردمے ات، بلے آئی ءَ چہ پدا چہ ایشانی سانگ بیت، چہ ہمیشی ءَ چہ اسلام ءِ شاہ سوار و زہم جنیں سرمچار و مڑاہدار و تقوی داریں جرنیلیں بچ و سلطان صلاح الدین ایوبی کہ ودی بیت، گڑا آئی ءَ مسلمانانی ہما قبلہ اول ءَ را پدا پچ گپتگ ات و مسلماناناں داتگ ات۔ نوں ادا چہ زانگ بی کہ سوچ شمئے دوئینانی یک بہ بی، گڑا کامیابی و کامرانی شمئے بیتیں۔ اے بارہ تو چی؟ بالکل قدیر جان، چونکہ ما ہستیں یک چاگردی اگہ مثال یل دیں، وتی لوگ یک مثال بزور، اگہ مئے لوگ والا و ہما لوگ ءِ سجہیں مردم، ہم خیالیں مردم اگہ بہ باں، گڑا بوت کنت کہ آ لوگ ہستیں سک باز ڈولدار بیت و آئی ءِ توکا تپاکی و ہم پتی ہستیں بوت کنت۔ جی، اگاں درستیں لوگ ءِ توکا ہر کسی یک الگیں سوچے، الگیں خیالے بہ بی، گڑا آ لوگ منی خیالا آ وڑا کہ بوگ انت آ وڑ نہ بیت۔ جی، بالکل۔ انچو کہ یک چاگردے ءِ توکا اگاں درستیں مردم خیال سجگیں سوچ یک بہ بی، جی۔ گڑا آ چاگرد باز ڈولدار گندگ کیت مردم ءَ را۔ جی، صحیح گوشے، راست گوشے۔ باز جوانیں گپ جنے، باز سرپدیں گپ جنے۔ گڑا ریڈیو ءِ توار تئی کرا چون ایں؟ بالکل سر، جواب نیست انت۔ اچھا۔ توار بالکل انچو صاف آئے گا منی کرا۔ صاف پیداگیں اور شر پیداگیں۔ 1584 کلو ہرٹز سرا تو مارا دلگوش ئے کسانیں شنکاری ءَ، اور یقیناً اے وہدا صاف انت، بلے بیگاہ ءِ وہدا کمکے نزور تر ری۔ بیگاہ ہم زی شر بوتہ، بیگاہ صاف کمے رنگ ءَ کہ انوں چلگا ہمے وڑ بوتہ۔ ہاں، صحیح ہے۔ گڑا اے مئے کامیابی انت، تو مارا شریں وشیں حالے دات کہ بیگاہ ہم تو صاف و سلے اشکنے، اے ٹیم ءَ بے صاف۔ سلامت بات قدیر جان، منی گوار کسے کہ گوشدارگ ءَ پروگرام ءَ، منی پر مہریں سلام و نیکیں واہگاں یک پہ یک ءَ سر بات۔ جی، تو ہم ہست بات ئے، سلامت بات ئے۔ عبدالرشید ڈنڈاری کہ گوں ما ہمراہداری کنگا ات، من ٹیلیفون نمبر 0852411779 ءِ سرا۔ نوں ادا گوشی، در محمد کیکلی بینا۔ نوں منا ادا ما بلاہیں بنگپے سرحال ایر کتا۔ نوں شما مسکین گوشی سرحال چی انت؟ ارے، چوشو کنے شما اے زمانگ ءِ نماسگ۔ برے، ما انو ہمے بارہ ءَ واجہ کیا گپ جت، ما ہمے ہم خیالی بارہ گپ جنگا ہاں کہ ہم مردم ہم خیال کہ بہ بیتیں، یقیناً کار شریں وڑیا بنتیں۔ بلے تو شے کہ ایوکا کسانیں شنگکاری پچ انت۔ جی ہو، ایوکا کسانیں نہ، یوٹیوب ہم مئے پروگرام روگا ہاں، او ایف ایم بینڈ 90.30 سرا ہم روگا ہاں، 1584 کلو ہرٹز سرا ہم مئے شنگکاری بوگا انت۔ بلے آ یک نیمگے واسطہ ہاں، آ پہ یوٹیوب ءَ شمئے واسطہ ٹٹ و دامگ المی و اژدری ایں، و پہ ایف ایم ءَ ہما ڈائریکشن بوگ تئی واسطہ المی و اژدری ایں۔ نوں برحال تو گوشگا کہ یک نیمگے تو کسانیں نہ اشکنگا، بلے ما سے جاگہا انوں بہ یک وقت کہ استیں، وتی توار شنگ و تالان کنگا ایں۔ آ دگہ ہبرے کہ ترا سر نہ بوگا انت۔ لک ہزار وار منتوار، عبدالرشید ڈنڈاری۔ گڑا اے ساعت دمانا دگہ یک ٹیلیفونے پیداکیں، آئی ءَ را ہوار کنگ ءِ جہد ءَ کنیں، بلے ٹیلیفون سست و جتا بوت۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ ایں۔ برادراں، منی دیما اے ساعت دمانا کلوہ ایر انت۔ شمع مسکین ءَ گوشی، دائم ہمک گام ءَ سوبین بات ئے، آمین و ثم آمین۔ لک ہزار وار منت وار و نیک دعائیانی۔ و گوشیں کہ باز وشی بوگا ایں کہ دگہ نوکیں تہرے ہوار کتگ۔ بزاں نوں یوٹیوب ءِ گوشداروک ہم گوں ما ہم نیاد بنت۔ گوشنت یکے ءَ چہ دو، دو ءَ چہ چار، نوں گڑا مئے دیوان براہدار تر بیتیں کہ دنیا ءِ کنڈ کنڈ ءِ مردم وتی ہیالانی درانگازی ءَ کن انت۔ وہد کم انت، ہمینچو بس انت۔ برحال، تئی لک ہزار وار منت وار۔ جی ہو، ما جہد کنیں کہ ما وتی ما شہار ءَ پراہ بکنیں، وتی شہار کہ مئے پراہ بیتیں، گڑا یقیناً ما گیشتر مئے دیوان براہدار بیتیں۔ جی، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ جی، جنید نور شاہی تمپی، وش اتکے۔ زی ہوں تو ٹیلیفون کتا تو منا نام گپتگا، بلے ما مردنی ما اے خیال نہ کت، مرچی ما خیال کت کہ ایشی بٹن بندیں زی کتا۔ جی، جی، ہو۔ جی، ہو، جی، من کسان شنکری گوش داشت اور باز آواز صاف، بلے مرچی آواز کمو خراب، تو ما ہمائی 3:30 بجے من جانگا ہوں، نیٹورک من پر کمزور ہوں، نہ لگگا۔ نہ لگگا، نہ لگگا، بلے مرچی ریڈیو توار صاف نہ ایں شمے گورا؟ جی، صاف یہ صاف ہے، بلے کمو توکا گیج گیجی مان ہے۔ اچھا۔ جی، ماشاءاللہ، سک صاف ہے۔ اچھا، زی صاف تر بوتا، مروچی گیج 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 کنگا ہے۔ نزاناں سبب چے۔ مرچی ما ہم خیالی بارہ گپ جنگا کہ دوئینانی خیال یک باں گڑا چون بی؟ سوچ کہ یک باں۔ جی، لالا جان، اگاں دوئیں خیال یک بی، من مطلب مزنیں کارے شر بیت کن۔ مزن۔ شریں خیال داریں، دوئیں شریں جائزیں خیال داشتہ، اگاں ایران خیال یک کن گڑا بازیں شریں کار بیت کن، پرچا ہمے کار اگاں شریں خیالے بہ باں گڑا باز شریں کار بھی بیت اور شریں ہما چاگرد بھی دیما روت اور ملک بھی دیمروی کنت۔ جی بالکل، لک ہزار وار منت وار آہگے وتی لبزانی درشانگے۔ سلامت بات۔ است بات ئے، آہگے سلامتی کہ تو کائے دیوانا بہر زورے و مئے گوما گپ و تران کنے، بلے وہد پاس وتی گڈی سیمسرا سر بوتگ۔ نوں اے ساعت و دمانا وہد بوتگ ہلاس۔ ما لوٹیں چہ شما چی اجازت، انشاءاللہ کہ زندگ بیں، گندگ بیں، دیم پہ دیم نندگ بیں، مسکرا و کندگ بیں۔ اللہ گنجیں رحمتانی باہوٹ باتے۔